Merhaba dostlar. Allah'ın selamı üzerinize olsun. Bugün siz kıymetli kardeşlerime özellikle erkek çocuk sahibi olmak için nasıl bir dua edelim diye soranlara güzel bir dua öğreteceğim inşallah. Erkek evlada hamile kalmak isteyen kardeşlerimin okuyacağı bir dua. Tabii bazı yörelerde özellikle çok hoş olmayan, yani kız çocuğu, mesela adam bir kızı var, işte bir kızı daha oldu filan. Eskilerden varmış ama hala yer yer bunu zaman zaman duyuyorum ben. Yani erkek çocuğu doğuramadın, neslim devam etmeyecek falan diye düşünüyor. Halbuki unutuyor. Peygamberimizin nesli kızı Fatıma anamızdan devam ediyor. Evet. Hazreti Hasan, Hazreti Hüseyin efendilerimiz Hazreti Fatıma anamızın çocukları. Resulullah'ın kızından devam etti nesli. Anladın mı? İlla oğlan çocuğum olsun, erkek çocuğum olsun diye bir deli olmamak lazım yani. Ha ama bu anlamda okunacak dua yok mu Hüseyin dersen var. Bu duayı da arkadaşlar beyefendiler de okuyabilir, hanımefendiler de okuyabilir. Eğer beyefendi okuyacaksa bu duayı hanımının karnına sağ elini koyar, bu duayı okur. Veya hanımefendi kendisi okuyacaksa veya dinleyecekse bu duayı, ben şimdi okuyacağım sizin için çünkü. Dinleyecekseniz eğer sağ elinizi karnınıza koyarsınız, inşallah bu duayı okursunuz, tamam mı? Yani bu manada Rabbimize dua ederiz ama dikkat edelim arkadaşlar. Dikkat edelim. İlla o erkek çocuğum olsun diye öyle de ısrarcı çok deli olmamak lazım yani. Anladınız mı? Ya Rabbi hayırlısını vereceksin. Çünkü Allah Teala bir erkek evladı verir sana ama öyle serseri bir çocuk olur. Öyle bir evlat olur. Öyle yani pişman olursun. Yaka silkelersin ama yani evlattır. Hani atsan atılmaz, satsan satılmaz derler. Başına bela olur. İmtihanın olur. Allah korusun. Buna da dikkat etmek lazım, tamam mı? Şimdi ben duayı okuyacağım size değerli kardeşlerim. Sizlerden de ricam sonuna kadar dinleyin. Güzelce niyetlerinizi alın ve duamıza katılın inşallah. Bismillahirrahmanirrahim. Bismillahirrahmanirrahim. Ellezî lem yelid ve lem yûled. اللهم إني سميت ما في البطن محمد باسم محمد صلى الله عليه وسلم اللهم اجعلني من لدنك ذرية طيبة مطيعة رب لا تذرني فردا وأنت خير الوارثين رب هب لي من لدنك ذرية طيبة إنك سميع الدعاء بسم الله الأحد الصمد الذي لم يلد ولم يولد اللهم إني سميت ما في البطن محمد باسم محمد صلى الله عليه وسلم اللهم اجعلني من لدنك ذرية طيبة مطيعة رب لا تذرني فردا وأنت خير الوارثين
رب هب لي من لدنك ذرية طيبة إنك سميع الدعاء. بسم الله الأحد الصمد الذي لم يلد ولم يولد. اللهم إني سميت ما في البطن محمد باسم محمد صلى الله عليه وسلم. اللهم اجعلني من لدنك ذرية طيبة مطيعة. رب لا تذرني فردا وأنت خير الوارثين. رب هب لي من لدنك ذرية طيبة إنك سميع الدعاء. بسم الله الأحد الصمد الذي لم يلد ولم يولد. اللهم إني سميت ما في البطن محمد باسم محمد صلى الله عليه وسلم. اللهم اجعلني من لدنك ذرية طيبة مطيعة. رب لا تذرني فردا وأنت خير الوارثين. رب هب لي من لدنك ذرية طيبة إنك سميع الدعاء. بسم الله الأحد الصمد الذي لم يلد ولم يولد. اللهم إني سميت ما في البطن محمد باسم محمد صلى الله عليه وسلم. اللهم اجعلني من لدنك ذرية طيبة مطيعة. رب لا تذرني فردا وأنت خير الوارثين. رب هب لي من لدنك ذرية طيبة إنك سميع الدعاء.
بسم الله الأحد الصمد الذي لم يلد ولم يولد اللهم إني سميت ما في البطن محمد باسم محمد صلى الله عليه وسلم اللهم اجعلني من لدنك ذرية طيبة مطيعة رب لا تذرني فردا وأنت خير الوارثين رب هب لي من لدنك ذرية طيبة إنك سميع الدعاء بسم الله الأحد الصمد الذي لم يلد ولم يولد اللهم إني سميت ما في البطن محمد باسم محمد صلى الله عليه وسلم اللهم اجعلني من لدنك ذرية طيبة مطيعة رب لا تذرني فردا وأنت خير الوارثين رب هب لي من لدنك ذرية طيبة إنك سميع الدعاء بسم الله الأحد الصمد الذي لم يلد ولم يولد اللهم إني سميت ما في البطن محمد باسم محمد صلى الله عليه وسلم اللهم اجعلني من لدنك ذرية طيبة مطيعة رب لا تذرني فردا وأنت خير الوارثين رب هب لي من لدنك ذرية طيبة إنك سميع الدعاء بسم الله الأحد الصمد الذي لم يلد ولم يولد اللهم إني
سميت ما في البطن محمد باسم محمد صلى الله عليه وسلم. اللهم اجعلني من لدنك ذرية طيبة مطيعة. رب لا تذرني فردا وأنت خير الوارثين. رب هب لي من لدنك ذرية طيبة إنك سميع الدعاء. بسم الله الأحد الصمد الذي لم يلد ولم يولد. اللهم إني سميت ما في البطن محمد باسم محمد صلى الله عليه وسلم. اللهم اجعلني من لدنك ذرية طيبة مطيعة. رب لا تذرني فردا وأنت خير الوارثين. رب هب لي من لدنك ذرية طيبة إنك سميع الدعاء. بسم الله الأحد الصمد الذي لم يلد ولم يولد. اللهم إني سميت ما في البطن محمد باسم محمد صلى الله عليه وسلم. اللهم اجعلني من لدنك ذرية طيبة مطيعة. رب لا تذرني فردا وأنت خير الوارثين. رب هب لي من لدنك ذرية طيبة إنك سميع الدعاء.